آقا امیرهادی بایرامی، حافظ کل قرآن. خوش آمدین. میخوای سلام علیک بکنی؟ بله. بفرمایید. سلام علیکم. و علیکم السلام حبیبی و رحمت الله و برکاته. بسم الله الرحمن الرحیم. اللهم ایک نعبد و ایک نستعین. ضمن عرض و سلام ادب خدمت بینندگان، شنوندگان و حضار محترم. امیرهادی بایرامی ام، 12 سالمه، روشندل، حافظ کل قرآن کریم، خردسال‌ترین فوق لیسانس علوم قرآنی و خردسال‌ترین حافظ روشندل تو سطح کشور. ماشاءالله ماشاءالله. امیرهادی، با صدای میزبانای ما میتونی بگی کیان؟ میشناسیشون؟ بله. اولین میزبان از سمت راست، یه سلام علیک میکنین؟ سلام عزیز دلم، خوبی؟ سلام. کیه؟ استاد شاکر نژاد. الله استاد شاکر نژاد. إنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور. الله احسن. باریکالله. کی بود؟ استاد حسنین هلو. يا حبيبي حسنین حلو. اساتید عزیز میتونن ازش سوال بپرسن. سوال نپرسیم بهتره. چرا؟ اینقدر ماشاءالله تیز و زرنگ و حافظه خوب. ولی من میخوام سوال بپرسیم. من میپرسم، اجازه میدید؟ بفرمایید. بما أنه هو شجرة طيبة، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. صفحه 258 سوره مبارکه ابراهیم جزء 13 آیه 24 صفحه سمت چپ. این صفحه از الم ترا شروع و در وفرعها فی السماء تموم. سر این صفحه الم ترا و ما ذلك و برسول الله و قال الشیطان و ادخل الذين الم ترا كيف. صفحه قبل اول صفحه قالت لهم، آخر صفحه بعید. صفحه بعد اول صفحه تؤتي الله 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 الله. ماشاءالله. باریکالله. آخر صفحه نحو. امیرهادی این سوره 52 تایه داره. صفحه 17 همه جزء 13 تو این صفحه 6 تایه وجود داره. از این 19 تا 24 14 سوره قرآن. ماشاءالله ماشاءالله ماشاءالله. خب جانم آقای قاسمیان، صفحه 100 قرآن. صفحه از سوره مبارکه نساء. اول صفحه یا ایها الذین آمنو، آخر صفحه جمیعه. امیرهادی خان آماده ای یه سوال بپرسم؟ بله. صفحه 238 90 تا کم کن 17 تا اضافه کن. چی؟ آقا چی داری میپرسی برادر من؟ سوال ریاضی بابا میپرسی؟ پسر آقا خاله اجازه بده آقا. حساب کن. صفحه 238 خب عدد 90 تا کم کن 17 تا اضافه کن. صفحه 165 باریکالله. اول صفحه قالوا آمنا برب العالمین. رب موسی و هارون. باریکالله. استاد میشه معنی اینو بگم؟ بله حتما. گفتن به پروردگار جهانیان ایمان آوردیم، پروردگار موسی و هارون. به به. و چی جواب داد؟ گفت فرعون ایمان آوردید به آنچه که قبل از آنچه که به شما اجازه دادم. آقا تمومه. این عالی. مکریست که عالی مکر عالی مجازات عالی. دارد.